لا يستوي القاعدون من المؤمنين غير أولي الضرر والمجاهدون في سبيل الله بأموالهم وأنفسهم. فضل الله المجاهدين بأموالهم وأنفسهم على القاعدين درجة، وكلا وعد الله الحسنى، وفضل الله المجاهدين على القاعدين أجرا عظيما. برابر بیت نہ کننت نندوکیں مسلمان بغیر معذوراں و جہاد کنوک ماں اللہ ءِ راہا گوں وتی مالاں و جاناں۔ وہدے کہ اے آیت نازل بیت کہ اللہ ءِ راہا جہاد کنوک و لوگانی تہ ءَ نندوک برابر نہ انت، گڑا عبداللہ ابن ام مکتوم کہ چماں کور ءَ و دگہ لہتین کہ آ معذور اتاں، آ گمیگ بتاں و گوشتش کہ ما و معذوریں، ما پہ زور جہادا بہر زرت نہ کنیں، آیا گڑا مارا جہاد کنوکانی برابرا ثواب نہ رسی؟ گڑا آ اللہ ءَ دیرا کتنت کہ معذور بئے نہ آں کہ آ پہ زور لوگانی نندگا لاچار انت، مجبور انت۔ صحیح بخاری۔ پمیشا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو کہ مدینہ ءَ لہتے ہنچیں مردم ہست کہ ما ہر کجا کہ رویں و چہ اودا گوزیں، پہ جہادا آ ثواب ءِ تہا گوما گوناں، بزاں برابری شریدار انت، پمیشا کہ آیاں عذرا داشتگ۔ و ہمے بابیں من حبسہ العذر عن الغزو، صحیح بخاری ءَ۔ مزنی داتگ انت اللہ ءَ جہاد کنوک گوں وتی مال و جاناں نندوکانی سرا درجہ ءِ تہا، و گوں ہر یکے ءَ اللہ ءَ وعدہ کتگ جوانی ءِ۔ بزاں ہما فضیلت و شان کہ آ جہاد کنوکاں دستا کپی، جہاد نہ کنوک بلی چہ آئی ءَ زبہر بنت، محروم بنت، بلے پدا ہوں جوانی ءِ وعدہ اللہ پاک ءَ گوں ہر دوئیں ٹولیاں کتا۔ بزاں درستانی واسطہ مز ہست، اجر ہست۔ حافظ ابن کثیر گوشی کہ ایشی تہا ہمے دلیل ہستیں کہ جہاد فرض عین نہ ایں، بلکیں فرض کفایہ ایں۔ بزاں چہ لہتی ءِ کنگا آدگرانی گردن بند نہ باں۔ تفسیر ابن کثیر۔ و مزنی داتگ اللہ ءَ جہاد کنوکاں نندوکانی سرا مزنیں ثواب ءِ تہا۔ درجات منه ومغفرة ورحمة وكان الله غفورا رحيما۔ وتی بازیں درجہانی تہا و بخشش ءِ تہا و مہربانی ءِ تہا اللہ مزنیں بخشوک و مہربانے۔